Seheta te xweş diket vîdyo destê Mesîh ser te be Xwedê te pîroz bike Xwedê quwetê bi te de Xwedê rêkê rastiyê li pişê te bike Erê em hûr û giştên îshahê sisiyê ji Încîl Mette wek hûn zanin Încîl Mette piştî Mesîh bi heft sala hatiye zimîşkirin li Filistînê. Û em karin bi hev re ew ê jî bixwînin, nûsakin her îshahek ser çi den dike her feslek, 28 fesl ne, feslê ê yekê û dudiyê ser mejî li Mesîh, ser hatinê Mesîh den dike, îshahê sê ê hîro em kê ser bixwînin, hewa ser tecihîz emil li Mesîh, leno erd hat hazirkirin, milet hat hazirkirin ji bo hatinê Mesîh re û em ê nika bi hev re bixwînin û em ê bibînin çû hat hazirkirin. Îshahê çarê Amr el-Mesîh fî Celîl û el-menatiq hewlîha. Paşê îshahê pêncî hetê heftê we'za da xîtab da Mesîh li qiracî Zeytûna li Îsraîl. Paşê jî îzhar sultet el-Mesîh û el-mucîzat îshahê 89. Techîz el-telamîz û irsalhum ila el-xidme îshahê dehê. Tezîd muqawemet المقاومة للمسيح صحيح ده كده وديت ورده مسيح پر مقاومة دکر به يهوديا رو يعني دان دکر در دکر سر اوی خو. السبع أمثال للسماء مسيح هفت أمثال دون سر عزمانا ونت كرده ببینن إصحاح 31 موت يوحنا المعمدان إصحاح 14 ممكن كوش سر يوحنا المعمدان که بخوینن سرین کیه چیه. تعليم المسيح ومعجزات مع اليهود صحيح ده وبنجي تجربة المسيح والتنبؤ المسيح عن موته وقيامته صحيح ده وشاشة وتجول في المنطقة الجليل جليل وهو منطقة وكما مشكري وإعطاء أموال ل أو إعطاء أوامر لتلاميذه إصحاح ده وحفته ده وحشته. فعالية يسوع في يهوذا إصحاح ده ونهاية يسوع يدخل إلى إسرائيل صاحب استياكي وزتاني نقاش يسوع مع اليهود صاحب دي حتى بسبنجي آلام وصلب وقيامة ومهمة المسيح ومهمة المسيح صاحب الشاشة حتى بسحشته يعني آره بدسي صاحنت هولي زتاني دورده قلت شهاد خيان شو مسيح صلب كرن قيامته جنده مهمة جنده شو خالص بهرطاق و پاش روی پنجی زوتنه روح القدس شما را شاند. و ها در باس اصحاح سیه ببن و همه دواردا هین بخوینن و همه ببینن. اره مسیح چه او کر یوحنا المعمدان بخو کیه. ام کش اصحاح سیه دا بخوینن اگر کتابه تا هیا تکانه وگه و ما را بخوینه در و انو کیو اگر کتابه تا تنه تکانه و ما را به سر شاشه نکو اصحاح داره ایت یک یک دارن. آره منکا حوال دا انجیل متا کجا خواهد جزمش کرن 28 فصل تدانه اصحاح یعنی افنگی تدانه و مجوار حوال داشت هر اصحاحک معنی خود چیه سر چی دنده که مجوار وانکی لخصان و بخوا بخوین که این تشنه عجر جی منت دا بعلمن. همه نکاج اصحاحات سیه بخوینن آیت سفتح دو عنوان دبي يوحنا المعمدان. آية سفتح دبي في تلك الفترة من الزمان ظهر يوحنا المعمدان في برية اليهودية يبشر قائلا توبوا فقد اقترب ملكوت السماوات. توبوا وینزانن توبه کرن یک شوش بینی که دیگه کرک توبه که ف اره وانو کی به عبری وکم زانن توبه کرن یعنی تغییر الاتجاه. عبری وانو کیه توبه کرن تعربیه که عبری را دن که یک اسرائیلی را یهودی را تدن که به توبه سر توبه کرن و را دن که هاو کشتا فهم که انو اتجاهی خواه بگاوره بلکه اتجاهی گنده بر ادمانه بری بلکه اتجاهی گنده بر تشتی معینه فاتفه را به اتجاهی خواه بگار هاو اتجاه شاشه. به یونانی تغییر توبه کرن به یونانی تغییر الفكرة يعني فكرتها عم بنت عم بنت تشتكي خدا عبادة که فا تشتاجي أو فكراجي شاشة فتوقع از وارم بیاکر موار توبه که مسیح قبیل که فاورد فکری غو بگاور. فکرت تعداد تا بندا او دکه. تو پی بندا داره تو بسر ناکوه تو نزانه که بتا چه ببه. فازانم ازانم مسیح هیا وی گوت ایدیوم بمشه جهنم دانا مشه مسیح وا گوت. آره. فأمنك آيات ديورج صحيح ملكوت السماوات جي ملكوت السماوات يعني مملكة خده بالمختصر معناه پر أو ناكن. هر یک شور خود كسر شور ملكوت السماوات فهم از بالمختصر وادم يعني مملكة خده. فالفدارة دبي توبوا فقد اقترب ملكوت السماوات. يعني دبي توباكن لأنه مملكة خده هندكمو. فمملكة خده دفرض جي عم دبينان انه مسيحة انه مسيح كواري لأنه بريجو جراك ملت توباكي پاشه خلاص ببه. لأنه مسيح هاتي خلاص که مسيح نواتي فرضه هيداش خورا هر سر عرضه. مسيح هاتي چه؟ هاتي خلاص که. فأجي مجي توباكر سر گناهد مكرنا و پاشه مسيح كمخلص و خده سر حياته خو مقابل كر. وانو كي أره. ويوحنا هذا هو الذي قيل عنه بلسان النبي أشعياء قائل. ونبي أشعياء جبري مسيح بحفصة سالة ويحاول دوج مارا وإنه يوحنا المعمدان كواري أمي أشعياء تشيل آيات السيسية بخوينن. إيد خوازة بخوينه كونه بخوينه. أمي تكملة آيات دب صوت مناد في البرية أعدوا الطريق الرب وأجعلوا سبله مستقيمة. أيوة هو دبي إنه البرية ياك بوان دكي نوريكي خدای دغرو بكن لأنه إيكي واري. أعدوا طريق الرب وأجعلوا سبله مستقيمة. تشتي دغرو بكن جر لأنه مسيح كواري. وكان يوحنا يلبس ثوبا من وبر الجمل. أري ساقو قادكر وبر الجمل يعني برشوكي حشتري وانوكي. ويشد وسطه بحزام أورتيجي بحزام من الجلد. وأورتي صوبجي ساقو بين قويشك أو ذكر قويشك جلد قويشك عنده جلدي بي. ويقتات الجراد والحصل البري لفرجي خورنه گنده چه بی؟ جارات بی. نکو صورت سر شاشه داره بی نظام کرمونجی نظام چوکی سرسره دفره. اره وک سرسره و نه دفرن در. و هنگوی گلا. اره او ما ترجمه کرا و مزانی جا انجیل کرمانجی گزمش کرا هنگوی گلا. اره بعربي دبه العسل البري. فخرج إليه أهل أورشليم ومنطقة اليهودية كلها وجميع القرى المجاورة للأردن. ملاد جدار كبشة جنده ملاد إسرائيل أردن دارو ورنو جدار كاتن أوتن جام جنده. معنى چه؟ معنى توباكن. شو توباك؟ جنديو شو بيلا توباكن أمين نقصون بن. فكانوا يتعمدون على يده في نهر الأردن. نهر الأردن وينوزدكن معترفين بخطاياهم. فإيه خب عمدينه فگناهی گنه دوات غفراندن. چه گناه کرنه؟ فگناهی گنه دوات غفراندن لأنه دیرو مسیح که واره هاو که ایکل سر صلیب حقیقه گناهنو بده و پاشه کار عصمه. فگناهی گیو دبر دکر بن اوفه و در دخواست معمودیه وانو کیه. ایه دخوازه خب عمدينه فگنه دکن بن اوفه و در دخواست فداغی کد بن اوفه و در که هاو گناهنو چون جه که راج مسیح را. فمسیح جی بی قربانش بر ما اول سر صلیبه و هاو گناهنا جی هاتن غفراندن و مسیح کات شونه و گناهنا ددلی مادا و معجر دكه. ولما رأى يوحنا كثيرين من الفريسيين والصدوقيين يأتون إليه ليتعمدوا. يوحنا المعمدان جي ديت أم خير المعمدان لأنه دعمدند. فيوحنا جديد فريسيين والصدوقيين تين جام جنده هاو كي جخو بعمدينن. فريسيين هوا حزبك سياسي يهودي بي بس سياسات و دارا و وانوكي. وصدقين هاوجي حزبك بي بس ناس سياسي بي اللي اما بعرضو دارا دان دكرن كوري جندي عرض بين زراعة دار شتي وانوكي. يأتون إليه ليتعمدوا. قال لهم يا أولاد الأفاعي من أنذركم لتهربوا من الغضب الآتي فأثمروا ثمرا يليق بالتوبة. فدفرضاجي يوحنا المعمدان عايرد جنديا تشكي بودون جنديا راقود فأثمروا ثمرا يليق بالتوبة. يعني كوري كي خوش بكن معناه مناسب به جه توبه کرنه رو. يعني تشتي وين دكن جي شاشه بس انه دبن ام يهودينا سر كتاب را نامشن جي مناظر و تشتي انا اجدر ودا والخلقه مينن ام پاکن ام رندن و هاناكي و الى اخره. و انسانن حاليا ده وقت نكودا پرک انسان واناكي هانا پرک اديان شي. ولا تعللوا أنفسكم قائلين لنا إبراهيم أبا. يعني أولاد من خلص إبراهيم بوفكي مايو ودارو وهاوي ما خلاص كي وخلص يعني وكي شو إنه يشيخو أو كرن آمن عندنا ويلا شو تخوازي بكن هيك بكن. فيحلل معمدان بأنه لا تعللوا. فإني أقول لكم أن الله قادر أن يطلع من هذه الحجرة أولادا لإبراهيم. خدای کنه دبیج ve kavri قچکه ناج إبراهيم رو دارخ أولادا لإبراهيم دارخينه. خدای کنه جيبك أري. وها إن الفأس قد ألقيت على أصل الشجر، فكل شجرة لا تثمر ثمرا جيدا تقطع وتطرح في النار. آره هر دورك يعني شخنت خو بيس بين دوري رند يعني بين دوري برتقال دیگه ده نارم بن تمیز سال به سال هم ساگن تم وانو كيف او دورو قد به چاته نوف اير و تجي كإنسان شورتها تم بيس بن تا خوش خدا و دور خستيت كتيري حرب عيشة. فخلص يعني دور دوجي خدا كشبكة كيف باقل توباك وري كمان. أنا أعمدكم بالماء لأجل التوبة، ولكن الآتي بعدي هو أقدر مني. يوحنا دبي أري يوحنا دبي از بو أوفي تعمدينا معناته باكرنه لأما هي كبش مواري أوجمة بلنترة. وحذاءه لا أستحق أن أحمله. يعني حتى قنرجن ده يعني جمرة نتدار يعني لا أستحق بالكرمونجية أم ببين أب إنسانو پرنده و يعني نا مستحقة إنه أزام خو مقارناكم لأنه أسك بداردم ملاد جي فيروي وانو كي. فإيه مسيح جي جنده رنده پرخوشه نبوءات عن السر ويلومي يوحنا المعمدان زوني. هو سيعمدكم بالروح القدس وبالنار. برضه ده معمودينا معموديك ايه روح القدس رح يخده وياك جي اذن جي اورا فام اور فام دكن انه جهنم وروح القدس جام فام دكن رح يخده. فهاف معمودية جي زوتان روي بينجي او بير بشتي مسيح هات طالب كرن روي بينجي هاو روح القدس دوكا سر تلاميذه معني هارن تبشير كن. اره وحر يكي مسيح قابل ناكش جندرة چه معمودية النار هاي عرب خوا حقي گناه خو بده كنه تيكن نوف اير كداره بحيرة كبريت دو طب تا تيكن بس وانو كي. فهو يحمل المزرة بيده وسينقي بيدره تماما. الكل بدارجي مثل ده. فيجمع قمحه إلى المخازن. قمح كيا حريكي مؤمن بالمسيح. وأما التبن فيحرقه بالنار لا تطفأ. تبنجي كوي كيه كوي ونه مسيح قابل ناكرن هاونوجي كتكافن جحيم أبدي تكافن جهنم وكتمو شاوتوندن جدار نوتن كونتاكت مبینه جنات مبینه جی خوده و جهنم و تنه تکا جام خوده تنار نوکا و جهنمه تکا جهنمه تنوکونه تکا و جام خوده هونو کیه فرق أنا كاثوليكينا يو طوائف ندنا دبيت كا جهنمه وقت كواري خوده تواري رحمت عتيك ياوي جام خوش وأنا نو ماشي وأنا نو ماشي أري وأنا أصلا تنه كتب ضدي وتشتير خوش هموار معمودية يسوع لأنه مسيح جي هاد جواك جي أو بكم وبعمدينم وأمنكو ساكن رح ياخد خيرات سارجين دجي. ثم جاء يسوع في منطقة الجليل إلى نهر الأردن وقصد إلى يوحنا ليتعمد على يده، لكن يوحنا أخذ يمانعه قائلا أنا المحتاج أن أتعمد على يدك وأنت تأتي إلي. لفدارجي مسيح هاد جام يسوع تفرضهين يسوع هاد جام أوي جام يوحنا المعمدان قوم بعمدين داربك. يوحنا المعمدان جي رفض كر وأز محتاجي معمودية ما إنه تم بعمدينه معناها أز جناهم وارن غفرنتن وانو كيف أري. ولكن يسوع أجابه يسوع اللي كان جواب كر. اسمح لي الآن بذلك فهكذا يليق بنا أن نتم كل بر. عندئذ سمح له. باشه و کردار کرگو هانو کی مناسب هانو لایق نو ام يعني اجي خواو بكم يعني انو هانو كي قنصر هاف بنانو اذا يسوع مع الفرما ونجي الفرنا نو ام قشتك معمودية ببن يعني قل تواضعنا تواضعا خدای الفداري يعني ببين. فا اوكي جندا عمدهم باشا. فلما تعمد يسوع صعد من الماء في الحال. بشتي مسيح كرناف اوفي ودار خست. وإذ السماوات قد انفتحت له. عزمان جيفابي جيجندرو ورأى روح الله هابطا ونازل عليه كأنه حمامة. وديتن انه رحي خدا بوكي رحي خدا بسورتي قمرية دوك سر مسيح. وأي صوت من السماوات يقول وحسك جي جعزمان هات هذا هو ابني الحبيب الذي به سررت كل سرور. وخداجي فداره جود وعفر لو يمنا اره الذي به سررت كل سرور. وبكرمانجي مرا كانه بخوینه پرخوشه دبه اوا کره منه اوا کره منی دلاله دل من به هوی خاشه. اره کرمانجی جوانو کی وعده به پرخوشه مرا این فهم ده که اره فتبر دا تشتیات خوازم بواگینم دو تشتن تشتی سفتح. اره مدید انو رحی خوده دا کسر مسیح و رحی خوده جی دا ناکوه حال دا مسر کسی. ام وزانن دا ته سر انسانی مناسب انسانی وی گناهی خو تنایه وی پاک دوغره يعني متطابق بخدا رو. فرحي خداش دو كسر مسيح جروي صفتح دو مسيح هيك ببلش يا كار کرو. وانو كيف مسيح وانو بي و گناه بي. كتاب دا ديانو گشتكا دبين انو مسيح و گناه بي. راجي وانو كيه كتاب مشوه دبين روحي خدا دو كسر. اره اده دیه فرق دبين لكدار مسيح گوتي نا الكدار خدا ياجي مسيح گوتي از لوی خدا ما. ورده جی هم دبینن انو خدا بخواد به اول لوی منه. او ما بکرمونجی ما خواند واده به. دبه اوا کره منی دلاله. خدا بخوا واده به. دل من بوی خاشه. اره خدا دام دکل بداره. خدا دبه اول لوی منه و دلی ما بگنده خاشه. بعربي جوابه جمار هذا ده الذي به سررت كل سرور. إيه. هذا جواب لسر حرتش حرد سؤال تم پرس وانو كي فتورده مدید مسیحاته که توبه كتبن اوه و دوغه در کجی رحی خوده دو کسر. لانو بیلا خطیه رحی خوده بر و بلشی سه سالوجی تبشیر کرد در کر اوت پرتشتی که خوش بی و حقی گناه مدن ملتی خود عمدن هاو گناه گی کم دبین جه مسیح را. مسیح جی حقی گناه گندیول کدره دال سرصدی به. و هارتا هر یکی وره. مسیح قبیل که چه دبه؟ گناهی گنه تغفراندن و ام يعني انه تفرض يوحنا گندیا با اوه دعمدان معنی توبه کرنه. و ام نکو داغه ام خود عمدین ام بالروح القدس تين عمدان نه بالروح القدس والنار. ما خوند انه الفدارة هو سيعمدكم بالروح القدس وبالنار. دو معمودين ام خو بالروح القدس تين عمدان دين. ايد ديه ايكي وانا مسيح قابل ناكن دوغان دوغي كي بمرن وهارن جهنم كافن هاونا معمودية النار تبن. اري فأم معمودية روح القدس أم دبن حاليا. حركي كي مسيح قابل كيف توبه که سرتشتی کرید حیات خدا. پاشه جی مسیح قابل دکه. بریگا توبه کرن پاشه مسیح قابل دکه. وانو کی پاشه مسیح را دعیشه هارتاق روح القدس دبر هارتاق دعیشه مسیح را پاشه معموديته. معموديتك هارتاق شهادة اشتارا انه هل تا مسيح بتعوديت هل تا ديت كوري مسيح بتارو كريه چه کار مسیح بتارو کریه چه معجزه بتارو چه بینه. آره یوجی تا مسیح دیبه بچعوا وانو کی ف وانو کیه مثلا. آره فتا مسیح بچعوا دي تبه تشاهده اذا معجزه بتارو كربن تشاهده فتعرف دوغي خو بعمدينه طب اسم الاب والابن والروح القدس اله واحد او مين تا دكن اوفي ودار دخل وانو تي. 100 لانو مسیح ما رو دبێ ئینجیل مەتای سحوحت هۆلیەتەوە ما رو دبێ چه خلص هوبو. فاذهبوا إذا وتلمذوا جميع الأمم وعمدوهم باسم الآب والابن والروح القدس. مسيح واذبه وعلموهم أن يعملوا بكل ما أوصيتكم به وها أنا معكم كل أيامي إلى انتهاء الزمان. ف وەکی مبارک گوتی وانۆکی ئەرێ ف ئی مەسیح قابیل کرد بەر گەرەک خۆ بەعەمەتینێ ژی لانو معمودیە شەهادێ وانۆکی ف مەسیح پڕ حاز دکێ هۆ سەر عەردێ حەقی گونەهێ وا بدێ وەک وە دیت کات ئۆڤێ و ژ ئۆڤێ دەرکا ڕحی خودێ هۆت سەرگێندێ لانو بیلا خەتیەیە و ئینسانی بیلا خەتیە ژی بدون گونەه یعنی ڤێ گونەه هەو کۆنێ تا خلاص کێ هەو کۆنێ تا جەهنمێ خلاص کێ ف ئیمانێ تا بە مەسیح تا خلاص دکێ جەهنمێ. ف ئینجیلە بخوینە بۆن خودای کە بڕێکە دوغرە پشێمە بکە و خودای بتارە کار کێ و تا خلاص کێ. تخوازە ئینجیلە بخوینە کتابێ دا تنە د صفحه دا ویدیو های چو برنامج داخینه در وانوکی و زاتانه کتاب جی زات تخوازه بخوینه هم کتابش تارا بشینه رقم د تعلیق خود از میشکم و في ویدیو جی مشارکه کن جاولت خارا. ساعتا و گیا خوش.